أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ۋە ئىھسانى ئىنايىتى بىلەن مۇختەسەر فىقھى ساۋم، روزىنى چۈشىنىش قوللانمىسى دېگەن بۇ كىتابچۇقىمىزنىڭكى ئىككىنچى بابى، رامىزان ئېيىنىڭ خۇسۇسىيىتى دېگەن مۇشۇ مەۋزۇدا دەرس قىلغان ئىدۇق. بۇنىڭدا بىر نەچچە خۇسۇسىيەتنىڭ بارلىقى بىلەن تونۇشقان ئىدۇق. بۇنىڭدىچۇ ئاخىرىدا بۇ لەيلەتۇل قەدرى، بۇ كېچە، بۇ نېمىدە، لەيلەتۇل قەدرىمۇ بار بۇ ئايدا دېگەن بولۇپ، بۇ لەيلەتۇل قەدرىدە قانداق-قانداق ئىشلارنى قىلىش كېرەك دېگەن يەرنىڭ ئۆزىگە كەلگەن قەدەر دەرسىمىز داۋام قىلغان. شۇ يەرنىڭ ئىزىدىن ئەمدى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. دەيدۇ ئۇ كىشى مۇئەللىپ، ما يشرع في ليلة القدر. ئەم بۇ لەيلەتۇل قەدر، خير من ألف شهر. بۇ بەرىكەتلىك كېچە 83 يىل ۋە ئازغىنە 3 ئايغا، بىر ئادەمنىڭ بىر ھاياتى ۋاقتى دېمەكچى، ئەمدى ئۇزاقراق بىر ئادەمنىڭ ئۆمرىنىڭ ۋاقتى. مۇشۇنىڭغا توغرا كېلىدىغان مۇشۇ كېچىلەرنىڭ ئۆزىدە نېمە-نېمىلەرنى قىلىش كېرەك؟ بۇنىڭ بىلەن بۇنى بايان قىلماقچى. ما يشرع في ليلة القدر. قەدىر كېچىسىدە يول قويۇلغان نەرسىلەر. بىرىنچى، القيام. ئۇ كېچىلەردىچۇ ناماز ئوقۇش. يشرع في هذه الليلة الشريفة قيام ليلها بالصلاة. يول قويۇلىدۇ، يەنى قىلىنىدۇ، ئادا قىلىنىدۇ. مۇشۇ ئېسىل كېچىدە، ئۇ كېچىنىڭچۇ قىيام لەيلىھا. مۇشۇ كېچىنىڭ كېچىسىنى ناماز بىلەن تۇرغۇزۇش يول قويۇلىدۇ. ناماز ئوقۇلىدۇ دېمەكچى گەپتە. ناماز ئوقۇماق لازىم. الدليل عن أبي هريرة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان، ھەقىقەتەن رەسۇلۇللا ئەلەيھىسسالام دېدى، نېمە دەپ، بىر ئادەم لەيلەتۇل قەدر كېچىسى تۇرسا، يەنى مەن قامە، يەنى قىيام دېگەنلىكنىڭ ئۆزى نېمە ئىدى؟ بۇ يەردە ناماز ئۈچۈن تۇرۇش، نامازنى ئادا قىلىش، ناماز ئوقۇش دېمەك. بىر ئادەم مۇشۇ قەدىر كېچىسىدە ئىمانەن، ھەقىقىي رەۋىشتە ئاللاھنىڭكى بارلىق نېمىسىگە، بىرلىك ۋە بارلىقى ۋە بارلىق نېمىسىگە، مەسىلەن، شۇ كىشىنىڭ ئۈستىگە پەرز قىلىنغان، قىلىشقا تېگىشلىك بەزى مەجبۇرىيەتلەر ۋە ئۇنىڭغا ھەقىقىي ئىمان كەلتۈرگەن ھالدا، ۋەھتىسابەن، ۋە ئۇنىڭ ساۋابىنى ئاللاھتىنلا ئۈمىد قىلغان ھالدا بىر ئادەم لەيلەتۇل قەدىر كېچىسىدە مۇنداق ناماز ۋە ناماز ئوخشاش ياخشى پائالىيەتلەرنى قىلغان بولسا، ئۇ ئادەمنىڭچۇ دەپ قىلغان، دەپ سالغان، قىلىپ سالغان بەزى خاتا، سەھۋەنلىك، نۇقسان، كەچۈرمىشلىرىنىڭ ھەممىسى مۇندىن بۇرۇن بولغان، ھەممىنىچۇ ئەپۇ قىلىنىدۇ، دېدى. دېمەك، بۇ ھەدىسنىڭ روھىغا بىنائەن، بۇ كېچىدە قىيام، يەنى ناماز ئوقۇش ناھايىتى ياخشى دەيدۇ. ناماز ئوقۇش كېرەك. ئىككىنچى، الاعتكاف. ئېتىكاپ. يشرع في ليلة القدر الاعتكاف. ئېتىكاپ قىلىش بۇ كېچىدە ھەم شۇنى ھەم يول قويۇلىدۇ. فقد كان رسول الله صلى الله عليه وسلم يعتكف في العشر الأواخر من رمضان التماسا لليلة القدر. ئېتىكاپ يول قويۇلىدۇ. ئېتىكاپ قىلىش كېرەك. ھەقىقەتەن رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رامىزان ئېيىنىڭكى ئاخىرقى 10ىدا، 20دىن 30غىچە ئاخىرقىچە ئېتىكاپ قىلاتتى. نېمە ئۈچۈن؟ مۇشۇ لەيلەتۇل قەدىر كېچىسىنى، قەدىر كېچىنىچۇ كېچىسىنى تەلەپ قىلغانلىقنىڭ جەھىتىدىن. قانداق ئاشۇ كېچىگە، ئاشۇ قىممەتلىك سائەت ۋاقىتقا مۇيەسسەر بولامەن، مۇۋەپپەق بولامەن دەپ، لەيلەتۇل قەدىر كېچىسىنى تەلەپ قىلغانلىقنىڭ جەھىتىدىن ئاخىرقى 10ىچۇ ئېتىكاپ قىلاتتى، دەيدۇ. بۇنىڭغا بولغان دەلىل، عن أبي سعيد الخدري رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: من كان اعتكف معي فليعتكف العشر الأواخر، وقد أريت هذه الليلة ثم أنسيتها، وقد رأيتني أسجد في ماء وطين من صبيحتها، فالتمسوها في العشر الأواخر والتمسوها في كل وتر. ئەبى سەئىد خۇدرىي رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىندىكى، ھەقىقەتەن رەسۇلۇللا ئەلەيھىسسالام دېدى، نېمە دەپ؟ بىر كىمكى مەن بىلەن ئېتىكاپ قىلماقچى بولغان بولسا، مۇشۇ ئاخىرقى 10نى ئېتىكاپ قىلسۇن. رامىزان ئېيىنىڭ ئاخىرقى 10دا ئېتىكاپ قىلسۇن. چوقۇم مەن كۆرسىتىلدىم مەن مۇشۇ كېچىنى. ۋەقەد ئۇرىتۇ، يەنى چۈشۈمدە كۆرسىتىلدىم دېگەندەك. ئانىڭدىن كېيىن سۈممە ئۇنسىتۇھا، ئۇنتۇلدۇرۇلدۇم مەن ئۇ كېچىنى. ئۇ قايسى كېچە ئىكەنلىكى، ئۇنتۇلۇپ قالدىم، ئۇنتۇلدۇرۇلدۇم دەيدۇ. ۋە چوقۇم كۆردۈم مەن مېنى، ئۆزەمنى. مەن ھالىتىگە سەجدە قىلىمەن، سۇ بىلەن بىر لايغا، لاينى مۇنداق سەجدە قىلغانلىقىنى مۇشۇنداق چۈشۈمدە مۇشۇنى كۆرسىتىلدىم. ئاشنىڭكى نېمىسىدىن، ئاش كېچىنىڭ ناھايىتى سەھەر ۋاقتىدىن. سەھەر ۋاقتىدىچۇ لاي بىلەن سۇنى ئىچىدە سەجدە قىلغان ھالىتىمنى مۇشۇنداق كۆردۈم. دېمەك، ئاشۇ كېچىنىڭ ئۆزىنى ئاخىرقى 10 تەلەپ قىلىڭلار ۋە ھەر ھېلىقى ۋىتىردا، ھەر ھېلىقى تاغ كېچە تەلەپ قىلىڭلار. 25، 27، 29 دېگەندىن ئىبارەت. مۇشۇ ھەر تاغ كېچىلەرنىڭ ئۆزى تەلەپ قىلىڭلار دېگەن دەيدۇ. ئۈچىنچى، بۇ كېچىدە ئېلىپ بېرىلىدىغان ياخشى پائالىيەتلەرنىڭ ئۈچىنچىسى نېمە؟ ئەددۇئائۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا دۇئا قىلىش، چاقىرىش ئاللانى. يشرع الدعاء فيها والتقرب به إلى الله تبارك وتعالى. يەنى ئۇ كېچىچۇ دۇئا ھەم يولغا قويۇلىدۇ. دۇئا قىلىش كېرەك. ئۇ دۇئا بىلەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغىچۇ بولۇنىدۇ. تەقەررۇب، يەنى يېقىن بولۇش ھەم مەشرۇ، ھەم يولغا قويۇلىدۇ. دۇئا ۋە ئاللا تائالاغا دۇئا بىلەنچۇ يېقىن بولۇش. دېمەك، دۇئا، ناھايىتى بۇ كېچىلەردە پەۋقۇلئاددە مۇھىم، ئۈنۈملۈك دېمەكچى دەيدۇ. چۈنكى دۇئامۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن، نېمە دېگەن؟ ئەددۇئائۇ مۇخخۇل ئىبادە دەپ. دۇئا دېگەن، ئىبادەتنىڭكى مېڭىسى دەپ، ئەقلى دەپ. بۇنىڭغا دەلىل، الدليل عن عائشة رضي الله عنها قالت: قلت يا رسول الله، أرأيت إن علمت أي ليلة ليلة القدر ما أقول فيها؟ قال: قولي: اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عني. ئائىشە ئانىمىز رەزىياللاھۇ ئەنھادىن رىۋايەت قىلىندى. دېدى ئائىشە ئانىمىزدىن دەپ، دېدىم مەن، يا رەسۇلاللا، ئەرەئەيتە، خەۋەر بەرگىن ماڭا. ئەگەر، ئىن ئەلىمت، ئىن ئەلىمت، ئەگەر بىلسەم مەن، ئەييۇ لەيلەتىن لەيلەتۇل قەدر. مەن، قايسى كېچە لەيلەتۇل قەدر ئىكەنلىكىنى مەن بىلىپ، ئاشۇنى قىلسام، مەن شۇ كېچىگە مەن، نېمە قىلسام، ئاشۇ كېچىنىڭ ئۆزىنى مەن تېپىپ قالسام، ۋە ئۇ كېچە نېمە دەيمەن؟ دېگەندە، دېدى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، قۇلى، دەڭ ئەي ئايشىگۈل، ئايشە خانىم، ئاللاھۇممە ئىننەكە ئەفۇۋۇن كەرىمۇن تۇھىببۇل ئەفۋ. ئەي خۇدايىم، سەن بولساڭ بەك ئەپۇ قىلغۇچى، بەك ناھايىتى ئېسىل زاتسەن، ئەپۇنى بەك ياخشى كۆرىسەن. ئۇنداق بولغاچ، سېنىڭ مۇشۇ ئەپۇ دېگەن سۈپەت بىلەن مۇتەلەببىس بولغاچ سەن، مەندىن ئەپۇ قىلىۋەتكىن، دەپ، ئاللاھنىڭ ئەپۇ دېگەن سۈپىتىنىچۇ، ئاشۇنىڭغا ۋاسىتە قىلىپ، شۇ نېمە بىلەن ئۆزىڭىزدىن ئەپۇ سوراڭ، فەئفۇ ئەننى. مەندىن ئەپۇ قىلغىن دەپ مانا دېگىن دەيدۇ. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئايشە ئانىمىزغا مۇشۇ كېچىلەردە مۇشۇنداق دەيسىز دەپ بۇنى تەلىم بېرىۋاتىدۇ. دېمەك، دۇئانىڭ پەزىلىتى بۇ كېچىلەردە مۇشۇنداق ئالاھىدە دېمەكچى دەيدۇ. تۆتىنچى، بۇ كېچىلەردە يولغا قويۇلىدىغان ئىشلارنىڭ بىرى، ئەل ئەمەلۇس سالىھ، ياخشى ئىشلار. بۇنىڭغا دەلىل قەۋلۇھۇ تائالا، لەيلەتۇل قەدر خەيرۇم مىن ئەلفى شەھر. بۇ لەيلەتۇل قەدر، قەدر كېچىسى بولسا 1000 ئايدىنمۇ ياخشى، دەپ. قال كثير من المفسرين، أي العمل فيها خير من العمل في ألف شهر ليس فيها ليلة القدر. ففي تلك الليلة يقسم الخير الكثير الذي لا يوجد مثله في ألف شهر. تەپسىرشۇناسلارنىڭ كۆپىنچىسى شۇنداق دېدىكى، يەنى ئاشۇ لەيلەتۇل قەدىردىكى بىر ئىش ياخشىدۇر، بىر ئىشتىنكى، ئېنىڭدا لەيلەتۇل قەدىر بولمىغان، لەيلەتۇل قەدىر ئېنىڭدا بولمىغان 1000 ئايدىنمۇ مۇشۇ بىر كېچىدە، لەيلەتۇل قەدىر ئېنىڭدا بولغان بىر كېچىدە قىلغان ئىش ناھايىتى ياخشى دەيدۇ. يەنى بۇ كېچىدە دېمەك تەقسىم قىلىنىدۇ. ئۇنىڭ ئوخشىشى 1000 ئايدا تېپىلمايدىغان كۆپ ياخشىلىقلارنى تەقسىم قىلىنىدۇ دەيدۇ. وقت ليلة القدر وعلامتها. بۇ لەيلەتۇل قەدىرنىڭ ۋاقتى قايسى ۋاقىت بولغان بولغىيدى؟ ۋە بۇ كېچىنىڭكى بەلگىسى، بىز ئۇنىڭغا بايقىيالايدىغان ئالامەتلىرى نېمە بولغىيدى دېگەندە، وقت ليلة القدر وعلامتها. وقت ليلة القدر، ليلة القدر في العشر الأواخر من رمضان. وهي في الأوتار أقرب من الأشفاع، وهو ما ذهب إليه الشافعية والحنابلة، وهو قول للمالكية، واختاره ابن تيمية والصنعاني وابن باز وابن عثيمين. ئەم بۇ لەيلەتۇل قەدىر دېگەن ئاخىرقى، رامىزاننىڭ ئاخىرقى 10-ىدا ۋە شۇ ئاخىرقى 10 بولسا، وهي في الأوتار، تاغ كېچىلەرنىڭ ئۆزىدە، أقرب من الأشفاع، جۈپ كېچىلەرگە قارىغاندا تاغ كېچىلىرىدە بولۇش ئېھتىمالى يېقىنراق دەيدۇ. لەيلەتۇل قەدىر كېچىسى، لەيلەتۇل قەدىر دېگەن گەپ. بۇ كېچە رامىزان ئايىنىڭ ئاخىرقى 10-ىدا. مۇشۇ ئاخىرقى 10-ى بولۇپمۇ ۋىتىر، مۇنداق تاغ كېچىلەردە جۈپ كېچىلەرگە قارىغاندا يېقىنراق دەيدۇ. بۇ شۇ، مۇشۇ كۆز قاراشقا ئىمام شاپىي ۋە ئەھمەد ئىبن ھەنبەلچىلەر مۇشۇ كۆز قاراشقا بار دەيدۇ. ھەم بۇ مالىكىيچىلەر ئۈچۈن ھەم بىر كۆز قاراش مۇنداق باركەن بۇنىڭدا. بۇنى ئىبن تەيمىيە، سەنئانى، ئىبن باز، ئۇسەيمىنلەرمۇ مۇشۇنى تەرجىھ قىلغان، مۇشۇنى ئىختىيار قىلغان دەيدۇ. الدليل عن عائشة رضي الله عنها أن رسول الله صلى الله عليه وسلم قال: تحروا ليلة القدر في الوتر من العشر الأواخر من رمضان. ئائىشە ئانىمىزدىن رىۋايەت قىلىندىكى، ھەقىقەتەن رەسۇلۇللا ئەلەيھىسسالام دېدى دەپ، قەدىر كېچىسىنى سىلەر رامىزاننىڭكى ئاخىرقى 10-نىڭ تاغ كېچىلىرىدىن ئىزدەڭلار، دەپتۇ. هل ليلة القدر تنتقل أم هي ثابتة؟ بۇ قەدىر كېچىسى ھەر يىلدىن يىلغا مۇنداق يۆتكىلىپ تۇرامدۇ؟ بۇ ئايدا، مەسىلەن، 25، يەنە بىر، يا، بۇ يىل 25، بۇ يىل رامىزان ئېيىدا. يەنە بىر يىلدا 27، يەنە بىر 29، مۇنداقمۇ بولۇپ قالامدۇ؟ ياكى سابىت بىر خىل تۇرامدۇ؟ دېگەن ماۋزۇدا. قەدىر كېچىسى يۆتكىلەمدۇ ياكى سابىتمۇ دەيدۇ. دېسە، لا تختص ليلة القدر بليلة معينة في جميع الأعوام، بل تنتقل في ليالي العشر الأواخر من رمضان، وهو مذهب الجمهور من المالكية والشافعية والحنابلة، وهو قول أكثر أهل العلم. لەيلەتۇل قەدرى بارلىق يىللارنىڭ ھەممىسىدە مۇئەييەن بىر كېچىگىلا خاس ئەمەس بۇ. بەلكىم ئاخىرقى 10-لىرىنىڭكى، رامىزاننىڭچۇ ئاخىرقى 10 كېچىلىرىدە يۆتكىلىپ تۇرىدۇ. بۇ بولسا مالىكىيچىلار ۋە شاپىيچىلار ۋە ھەنبەلىيچىلاردىن بولغان جۇمھۇر ئۆلىمالارنىڭ كۆز قارىشى مۇشۇ دەيدۇ. ۋە ئۇ يەنە كۆپىنچە ئەھلىنىڭ كۆز قارىشى بۇ دەيدۇ. ئەل-ئەدىللە، بۇنىڭغا لەيلەتۇل قەدىر بىر كېچىگە سابىت ئەمەس. بەلكى بۇ يىل بىر كېچە بولغان بولسا، يەنە بىر يىل يەنە بىر كېچىدە، يەنە بىر يىل يەنە بىر كېچىدە بولۇپ قالمايدۇ، يۆتكىلىپ تۇرىدۇ دېمەكچى گەپتە. بۇنىڭغا دەلىل نېمە دېسە، دەلىل تۆۋەنكى ھەدىس. عن أبي سعيد الخدري رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: كنت أجاور هذه العشر، ثم قد بدا لي أن أجاور هذه العشر الأواخر، فمن كان اعتكف معي فليثبت في معتكفه. وقد أريت هذه الليلة ثم أنسيتها، فابتغوها في العشر الأواخر، في العشر الأواخر، وابتغوها في كل وتر، وقد رأيتني أسجد في ماء وطين. فاستهلت السماء في تلك الليلة فأمطرت. فوقف المسجد في مصلى النبي صلى الله عليه وسلم ليلة 21، فبصرت عيني رسول الله صلى الله عليه وسلم. فبصرت عيني رسول الله صلى الله عليه وسلم، ونظرت إليه انصرف من الصبح ووجهه ممتلئ طينا وماء. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. ھەقىقەتەن رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، نېمە دەپ؟ كنت أجاور هذا العشر. مەن مۇشۇ ئاخىرقى 10غا بىراز يېقىن بولغانتىم. قوشنا بولغانتىم دېگەندە بىراز يېقىن بولدۇم. ئانىڭدىن كېيىن، دېمەك، ئاز قالدى دېمەكچىدە، 18، 19، 20، مۇشۇ يەرگە كەلدىم دېمەكچىدە. ئانىڭدىن كېيىن چوقۇم ئاشكارا بولدى مەن ئۈچۈن. مۇشۇ ئاخىرقى 10ىغا يېقىن بولۇش مانا ئاشكارا بولدىكى، مۇشۇ نېمىگە، مۇشۇ ئاخىرقى 10ى مەن ئۈچۈن ئاشكارا بولدىكى، مۇشۇ ئايغا، مۇشۇ ئاخىرقى 10غا مۇيەسسەر بولدۇم. دېمەكچىكەن. كىمكى ئېتىكاپ قىلماقچى بولغان بولسا مەن بىلەن، ئاي، ئۆزىنىڭ ئېتىكاپ قىلغان جايىدا تۇرسۇن. ۋە چوقۇم مەن كۆرسىتىلدىم مەن بۇ كېچىنى. ئانىڭدىن كېيىن، ئۇنتۇلدۇرۇلدۇم مەن ئۇ كېچىنى ئەمدى. ئەگەر ئانداق بولمىغاندا، مۇئەييەن قىلىپ قويۇپ قويسا، ئىنسانلارنىڭ ھەممىسى باشقا كېچىلەردە، باشقا كۈنلەردە ناھايىتى يەيدىغان يەپ، ئىچىپ، ئۇخلاپ، غەپلەتتە بولۇپ، شۇ كېچىنىڭ ئۆزىگە كەلگەندە ناھايىتى نېمە قىلىپ قېلىپ، ئىبادەتنى قىلىپ، باشقا كېچىلەردە غاپىل بولۇپ قالغان ئىش بولۇپ قالدى-دە. شۇڭا ھەر داۋام، ھەر ۋاقىت تەييار بولۇپ، نېمە قىلىپ، ئىبادەتتە بولسۇن ئۈچۈن، بۇ كېچە مۇئەييەن بولماي، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر قاتار كۆرسىتىپ، ئارقىدىن ئۇنتۇلدۇغىنى شۇ بولمىسا كېرەك. تەلەپ قىلىڭلار ئۇ كېچىنى ئاخىرقى 10ىدا دەيدۇ. ۋە تەلەپ قىلىڭلار ئۇ كېچىنى ھەر يىل تاغ كېچىلەردە. چوقۇم مەن ئۆزەمنى چۈشۈمدە ھېلىقى، سۇ بىلەن بىر لاينىڭ ئىچىدە سەجدە قىلىۋاتقانلىقىمنى كۆردۈم دەپ. ئۇ كېچىدە ئاسمانچۇ، نېمە بولدى؟ ھىلال بولدى. مۇنداق ھېلىقى، ئوغاق شەكىلدە بۇلۇتلا دەمدۇق. مۇشۇنداق ھىلال بولدى. ھىلال ئاي دەپ قويدۇق، مۇنداق ھېلىقى ئوغاق شەكىللىك بولغىنى. ئانىڭدىن كېيىن ئۇ كېچىچۇ يامغۇر يېغىشقا باشلىدى. فوقف، يەنى مەسچىتچۇ، يەنى يامغۇرنىڭ سۈيى، بىراز مەسچىتكە تېمىشقا باشلىدى. رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ ناماز ئوقۇيدىغان يېرىگە بۇ يامغۇرنىڭ سۈيى بىراز تامچىشقا باشلىدى. ھازىرقىدەك ئالاھىدە ۋال-ۋۇل پارپۇر، مەسچىت نەدە ۋاقىتتا، مەسىلەن، فىلىملاردا كۆرگەنگە ئوخشاش، شۇ خورمىنىڭ شاخلىرى، ئۇ بۇنى يېپىپ، مۇنداق ئاددىي ئۇسۇل بىلەن بولغاندا ئەمدى. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دەۋرىدىكى مەسچىتلەر. مەسچىت، مۇنداق رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ناماز ئوقۇيدىغان يېرىگە سۇ تېمىشقا باشلىدى، يەنى يامغۇرنىڭ سۈيى ئۆتۈشكە باشلىدى. قايسىدا دېگەندە، 21-كېچىدە. شۇنىڭ بىلەن مېنىڭ كۆزۈم رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى كۆردى. مەن رەسۇلۇللا ئەلەيھىسسالامغا قاراپ تۇرۇۋاتىمەن مەن. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سۈبھىدىن تا تاڭ يورۇغاندىن كېيىن، قايتتى. شۇ ۋاقىتتا رەسۇلۇللانىڭ يۈزىچۇ توشۇپ كەتكەندە لايغا ۋە سۇغا. يەنى لايغا سەجدە قىلغان بولسا، بەلكىم شۇ يېرىمىزدە، بەلكىم نېمە بولۇپ، ھازىرغا ئوخشاش ئالاي گەلەم ئۈستىگە گەلەم، ئۇنداق ئەھۋال نەدە؟ بەلكىم شۇ قۇم مۇنداق بىر نەرسە بولغان بولسا، ئۇنىڭدىن ناھايىتى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن قورقۇپ، ئاللانىڭ رەھمىتىنى ئۈمىد قىلىپ، تەلەپ، تەپچۈرەپ، مۇشۇنىڭ بىلەن بۇ يىغلاپ، مەسىلەن، شۇنىڭ ئاققان ياش يۈز كۆزلىرىنى لاي قىلىۋاتقان بولۇشى مۇمكىن. ۋە سۇ، دېمەك، رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ يۈزى لاي ۋە سۇغا توشۇپ كەتكەن مۇشۇنداق ئەھۋالنى كۆردۈم، دەيدۇ بۇ كىشى. ئىككىنچىسى، ئىككىنچى دەلىل قايسى دېگەندە، بۇ لەيلەتۇل قەدىر كېچىسىنىڭكى بىر مۇئەييەن بىر يىلغا سابىت ئەمەس، بەلكىم يۆتكىلىپ تۇرىدۇ دېگەنگە بولغان ئىككىنچى دەلىل. عن عبد الله بن أنيس رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: أريت ليلة القدر ثم أنسيتها وأراني صبحها أسجد في ماء وطين. قال: فمطرنا ليلة 23، فصلى بنا رسول الله صلى الله عليه وسلم فانصرف، وإن أثر الماء والطين على جبهته وأنفه. ئابدۇللا ئىبن ئۇنەيس رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. ھەقىقەتەن رەسۇلۇللا ئەلەيھىسسالام دېدى، نېمە دەپ؟ كۆرسىتىلدىم مەن لەيلەتۇل قەدىر كېچىسىنى. قەدىر كېچىسىنى كۆرسىتىلدىم، ئاندىن كېيىن ئۇنتۇلدۇرۇلدۇم مەن ئۇ كېچىنى. ۋە كۆرسىتىلدىم مەن مېنى ۋە ئۇرانى. ئۇ كېچىنىڭكى نېمىدە، سۈبھى، ناھايىتى تاڭ سەھەردە كۆرسىتىلدىم مەن يەنە شۇنداق بىر چۈش كۆرۈپتىمەن دېگەندەك. سەجدە قىلىمەن بىر سۇ بىلەن لاينىڭ ئىچىدە. ياكى كۆرسىتىلدىم مەن مېنى ئۇ كېچىنىڭ تاڭ سەھەر ۋاقتى كۆرسىتىلدىم. مەن شۇ ۋاقىتتا قانداق ھالىتىكى سەجدە قىلىمەن سۇ بىلەن لاينىڭ ئىچىدە. دېدى ئۇ ئابدۇللا ئىبن ئۇنەيس دېگەن كىشى، مەن قانداق قىلدۇق؟ فمطرنا. ناھايىتى يامغۇر ياغدۇرۇلدۇق. يامغۇر يېغىپ كەتتى ئۇ كېچىدە دېمەكچىكەن-دە. بۇنىڭ بىر ئالامىتى، بىر ناھايىتى يەڭگىل بىر يامغۇر يېغىش بىر ئالامىتى بولغان بولسا كېرەك. 23-كېچىدە يامغۇر يېغىپ كەتتى. يامغۇر قىلىندۇق. بىزلەر رەسۇل ئەلەيھىسسالام ناماز ئوقۇدى، نامازدىن قايتتى. چوقۇم سۇ بىلەن لاينىڭ ئەسىرى، يامغۇر ياغقاندىن كېيىن، يامغۇر ئۆتۈپ كەتكەندىن كېيىن، ياكى ئۇ رەسۇل ئەلەيھىسسالامنىڭ كۆز ياشلىرى ئۇ بولغان بولۇشى مۇمكىن. چوقۇم سۇ ۋە لاينىڭ ئەسىرى رەسۇل ئەلەيھىسسالامنىڭ پېشانىسى ۋە بۇرنىنىڭ ئۈستىدە لاي بىلەن سۇنىڭ ئەسىرى بار. دېمەك، 23-دېدى. يۇقىرىدا 21-دېگەن. دېمەك، بۇ ھەدىستىن ئالدۇقكى، بۇ كېچە يۆتكىلىپ تۇرىدىكەن، يىلدىن يەنە بىر يىلغا مۇئەييەن بىر كېچىگە سابىت ئەمەسكەن دېگەننىڭ ئۆزىنى بۇ ھەدىسنىڭ ئۆزىدىن كۆردۇق ۋە ئاڭلىدۇق. علامات ليلة القدر، قەدىر كېچىسىنىڭ بەلگىسى نېمە دېگەندە، إن الشمس تطلع في صبيحتها صافية ليس لها شعاع. إن، بۇ إن، بۇنىڭكى ئەخەۋاتلىرى. إن، أن، كأن، لكن، ليت، لعل، بۇلار كەلىمىنىڭ بېشىدا كەلسە، إن ئوقۇلىدۇ، أن ئوقۇلمايدۇ. مانا يەردە ھەمزە ئېلىپنىڭ ئۈستىگە چىقىپ قويۇپتۇ. مانا شەكلى أن ئوقۇلۇشىنى تەلەپ قىلىدۇ، لېكىن ئاستى بولۇشى كېرەك. كالامنىڭ بېشىدا كەلسە، قەسەمدىن كېيىن كەلسە، ھەممىسى قەۋلدىن كېيىن كەلسە، إن ئوقۇلىدۇ دەيدىغان بىر نەچچە نەرسىدىن كېيىن كېلىپ قالسا، إن ئوقۇلىدىغان قائىدىلەر بار. چوقۇم كۈن چىقىدۇ. ناھايىتى شۇنىڭكى ئەتىگەن تەرىپىدە ناھايىتى سۈزۈك، روشەن، مۇنداق كۆز بىلەن قارىسا قارىغىلى بولىدىغان. ئۇنىڭ ئۈچۈن ليس لها شعاع، ئۇنىڭغا نۇر چاچىدىغان، ئالاي نۇر يوق، كۆزنى ئىرماڭ-چىرماڭ قىلىۋاتقان ئىش يوق. ناھايىتى كۈن شۇ كۈنلەردە ئەتىگەن تەرەپتە سۈزۈك چىقىدۇ دەيدۇ. ناھايىتى كۈننىڭ توقۇشى مەنىمەن دەپلا. ھەرقانداق قارىغان ئادەم ئۇنىڭغىچۇ، ئۇنىڭ رەسمى ئۇنىڭغا ئەتراپىغا مۇنداق تولۇق نېمە قىلالايدۇ؟ قارىيالايدىغان. الدليل عن أبي بن كعب رضي الله عنه قال: وأماراتها أن تطلع الشمس في صبيحة يومها بيضاء لا شعاع لها. ئۇبەي ئىبن كەئب رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىندىكى، دېدى ئۇ كىشى. مۇشۇ لەيلەتۇل قەدىر كېچىسىنىڭكى يۈز بولغانلىقىنىڭ ئالامىتى شۇنىكى، چىققاي كۈن، ئاشۇ كېچىنىڭكى كۈننىڭ ئەتىگەن سەھەر ۋاقتىدا، يەنە كۈن چىقىشى، كۈن چىققاي، ئاشۇ كۈننىڭكى تاڭ ئاتقان ۋاقتىدا ناھايىتى كۈنچۇ ئاپئاق چىققاي دەيدۇ. كېيىن بۇنداق، لا شۇئائە لەھا، ئۇنىڭ شۆلىسى يوق ئۇ كۈننىڭكى. شۆلىسى بولمىغان، خۇددى كۈن بىلەن مۇشۇ قارىغۇچىلار ئارىلىقىدا بىر نەرسە مۇنداق بىر پەردىلىۋالغانغا ئوخشاش، مۇنداق بىر ناھايىتى ئۇ كۈنچۇ ئېنىق كۆرگىلى بولىدىغان، كۈننىڭ شۆلىسى بولمايدۇ، يوق، مۇنداق ئاپئاق كۆرۈنىدۇ كۈن دەيدۇ. بۇنىڭ بەلگىسى مۇشۇ دەيدۇ. هل ليلة القدر موجودة أم رفعت؟ قەدىر كېچىسى بارمۇ يا كۆتۈرۈلۈپ كەتتىمۇ دېگەندە، يا بۇ مەرپۇمۇ دېگەندە، ليلة القدر موجودة لم ترفع، بل هي باقية إلى يوم القيامة. ئۇ قەدىر كېچىسى مەۋجۇت، ئۇ كۆتۈرۈلۈپ، ئۇ بۇ يەرگە تۈرۈلۈپ ئېلىپ قويۇلمىدى. ئۇ كېچە مەۋجۇت. تا بۇ كېچە قىيامەتكىچىلىك قاپ قالغۇچىدۇر دەيدۇ. قىيامەتكىچىلىك بار بۇ كېچە دەيدۇ. الدليل من السنة عن عائشة رضي الله عنها أن النبي صلى الله عليه وسلم قال: تحروا ليلة القدر في الوتر من العشر الأواخر من رمضان. ئائىشە ئانىمىز رەزىياللاھۇ ئەنھادىن رىۋايەت قىلىندىكى، ھەقىقەتەن رەسۇلۇللا ئەلەيھىسسالام دېدى، تەلەپ قىلىڭلار لەيلەتۇل قەدىر كېچىسىنىچۇ، قەدىر كېچىسىنى رامىزان ئېيىنىڭكى ئاخىرقى 10ىدىن تاغ كېچىنىڭ ئۆزىدە تەلەپ قىلىڭلار دېگەن دەيدۇ. ناھايىتى ھوشيار بولۇشىمىز كېرەككەن-دە، بۇنىڭدا ئالاھىدە دىققەت بىلەن كۈتۈۋېلىشىمىز كېرەك، ئاللا خالىسا. الدليل من الإجماع، نقل الإجماع على ذلك النووي. بۇنىڭغا ئىجمادىمۇ بىر دەلىل بار. مۇشۇنىڭغا، مۇشۇ تاغ كېچىدە، رامىزاننىڭ ئاخىرقى 10ىدا بولىدىغانلىقىغا ئىمام نەۋەۋىمۇ ئۆلىمالارنىڭ بىر ئىجماسىنىمۇ نەقىل قىلغان دەيدۇ. خوش، ۋاقىت بار بىلەن مۇشۇ چەكلىمىز. دەرسىمىزنىڭ داۋامى كېيىنكى سائەت بولىدۇ، ئىنشائاللا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.